Subscribe now and press the bell icon. Never miss an update. ماڪ ڀڄا ماڪ ڀڄائن موليا اي مٿان رات پئي اوليون اجهڻ لڳيون ويا ونجهه وهي ڪلاچيا ڪهي ٻين ڪڏهن ڪونه آيو. اوبايو ملاح سون مياڻي تي رهڻ وارو، ڇهه پٽ پهرين گهر واري مان هوس. هڪڙي نياڻي جنهن جو نالو سيران، انهيء گهر واري جي مرڻ کان پوء وري ان جي ڀيڻ سان شادي ڪئي اٿس، جنهن مان هڪڙو بهادر مورڙو پيدا ٿيو. اها گهر واري به گذاري ويس. ڇپٽو ڀاڄا گيها ٻڌي. ڇپٽو ڀاڄا گيها اي بيجا پريو جوء. ته مان مورڙو پردر پيدا ٿيو پوء سون مياڻيون لوء وڃي گام ٻڌائون پئي گام ٻڌائون پئي جو او جت راول راڄ ڪن مڇ متارا ماريو اچن بهادر منجهه بنن اهڙا مڇ ماريا هئا اڳي به ڪئين انهن. پر آيو موت مٿن تڏ پيا ويريء واٽ ۾. الا! اوبائي جا ست پٽ، هو ستئي بهادر هئا ۽ پاڻ ۾ ڏاڍي ٻڌي ڀائرن جي هئي. سون مياڻي سک ٿيو ڪيا مڌر ملاحن. هڪڙو دور دنيا جو ٻيو ڌڻيء ڏنل ڌن. هڪڙو ڀروسو ڀائرن جو ٻي ڪاڻ نه ڪنهن جي ڪڍن. مان ڏيئي مولي کي طهر وياريو تن. مولي جي سنت ڪيون پر ڏاڍو ڪاڄ ڌام ڌوم سان ملهايو. ايتري قدر ڀائرن جي محبت پاڻ ۾ هئي، پر سڀن ڀائرن جو شوق مولي تي گهڻو هو. مولي کي ڪم نه ڏسيندا هئا، هن کي ويٺي پتي ڏيندا هئا. اها محبت ڀاڄائي مولي جي ڀاڄاين کي نه وڻي. پنهنجي مردن کي چورڻ لڳيون ته هو ٻي ماء جو اوهين ٻي ماء جا، ڇو هن لولڙي کي گهر تي کڻي رکيو اٿو؟ هن کي ڇڏيو ته وڃي پني ۽ کائي. دلورا جي حڪومت وڏي ۽ پيو پيٽ پاريندو. روزاني چور ته آخر مرد لڳي ويا پنهنجي ڳالهه زالن جي ڳالهين تي. مورڙي کي هٿ ٻڌو ادا، هاڻ اسان کان ويٺي پتي نٿي پهچي، تون پنهنجي ڪر اسين پنهنجي ڪريون. مورڙي دل ۾ خيال ڪيو ته ڀائرن هٿ ڪڍيو، ڀاڄاين نالو ورتو آهي دلورا جو، آئون ويندس به دلورا وٽ. سو ڀائرن کان موڪلائي ۽ روانو ٿيو آهي. مان ڏئي مولي کي طهر يارو تن، پر رنڙين راڄ ڦٽايو جو جڙيا جاء نه ڪن. ڪاوڙ جي ڪارو ٿيو سڻي طعنا تن، ڀائرن کي عرض ڪيائين ته الله ڪري اوهين خوش هجو، اوهان جا ويڙها پيا وسن. روئي وٽ تن هڏ موڪلائي مورڙو. ڪاهيندي ڪاهيندي آيو دلورا جي دربار ۾. دلورا کي عرض ڪيائين منهنجا سائين! پڇيس دلورا ڪيئن آيو آهين؟ چئي ٿو موڪل وٺي مورڙو آيو در تي دلورا. عرض ڪيائينس جن سان ته تون آهين بادشاهه، آئون نه ڪو غريب آهيان، نه ڪو يتيم آهيان، نه ڪو آهيان بيواهه. آهيان پٽ اوڀائي جو ڇٻيا به منهنجا ڀاء. پر ڀاڄاين ڦري ڪري مون کي ڪيو سر تنا. ڪڍي ڇڏيائون ڪلم مان، اچان پيو روئندو رت ڦڙا. جب جو حاڪم هٿ جهليندين، تئون کڻندس سگهو ساهه. نه ته رلي مرندس رڻن ۾، آئون مفت مسڪينا. تڏهن هٿ ڦيرائي منهن تان ڏنس دلاسو دلوڙا. نه توتي ڪم نه ڪو ڪار، تون ويٺو ويٺو کاء. ڪڍ م ڪنهن جي پرواهه، ڀلي موجون ڪر پيو مورڙا. ها اهو دانهن جو داد ٿيو مورڙي جو. دلوڙا هن جا الفاظ، هن جا اکر، هن جي زبان جو ميٺاج ٻڌي پنهنجي حاضري جو نوڪر ڪري رکيس. آخر هو اهڙو عاقل هو جو هن کي پهرين نمبر جو وزير ڪري رکيائين. هو شيرين زبان هو، هو ڏاڍو حسين هو، ان سان گڏ هو عاقل ۽ بهادر به هو. دلورا جي حڪومت ۾ هڪڙو شينهن پيدا ٿي پيو. ڪنهن جي گانء ماري، ڪنهن جي مينهن ماري، ڪنهن جي اٺ ماري، پر روزاني بادشاهه وٽ نئين دانهن اچي. انهي دانهن کان تنگ اچي سارو شهر گهرائين. سڀ ماڻهو گهرائي انهن کي چوڻ لڳو، ادا! هنن دانهن تپائي ڇڏيو، هي شينهن پيدا ٿي پيو آهي. اڄ مال پيو ماري، سڀاڻي ماڻهو به ماريندو. هن جو بندوبست ڪيو وڃي، ڇا ڪجي؟ ماڻهن چيو، سائين جيئن تون اسان جو اڳواڻ آهين، تيئن اڳواڻي ڪر، اسين تنهنجي پٺڀرائي ڪريون ٿا. پاڻ گهڻا آهيون، شينهن هڪڙو آهي، پاڻ منٽن ۾ مارينداسون شينهن کي. شڪار جو هوڪو لڳي ويو ته سڀاڻي سڀ شڪار تي هلجو. صبح ٿيو، سڀ ڪو پنهنجي پنهنجي تياري ۾ لڳي ويو. هر هڪ جوان هٿيار بند ٿي گهر کان نڪتو. پاڻ کي بهادر سمجهي ۽ اچي قافلي شڪار وارن سان گڏيو. اهي اٽڪلون وڙهائيندا اچن ته ڪيئن شينهن سان وڙهنداسون، ڪيتري قدر اسان جو مقابلو ڪامياب ٿيندو. اڳ ۾ دلورا، پويان مورڙو، تنهن جي پويان ساري خلقت. جڏهن شڪارگاهه تي پهتا آهن ته شينهن کي خبر پئجي ٻلي جوان اچي ويا اٿئي. شينهن اٿي جو نظر ڪري ته پبلڪون نظر آيس. ايڏو ڪاوڙجي حملو ڪيائين. شينهن جي دهشت ٻڌي، شينهن جا هنگاما ٻڌي دلورا کي ماڻهو سڀ ڇڏي ڀڄڻ لڳا. تاجو پڙ تي رهيا هڪڙو دلورا ٻيو مورڙو. دلورا اڳ ۾ بيٺل هو، مورڙو پويان هو. پر جيئن شينهن جي اچڻي ۽ دلورا کي ڇڏي ۽ مورڙو اڳتي وڌڻ لڳو. اٺ ڏهه قدم کنئي ته شينهن به اچي پهتو. شينهن وڙهڻ لاء نرو کنيو. مورڙو ٺڪ جو تلوار ڪرائي ته شينهن اڌو اڌ ٿي پيو. دلورا کي سلام ڪئي. دلورا خوش ٿي چوڻ لڳو. او بهادر مورڙا! ڏاڍو انصاف ڪيو اٿئي، گهر ڇا کپئي؟ مورڙو چوڻ لڳو، سائين، منهنجيون ضرورتون تو ختم ڪري ڇڏيون آهن. مون کي مالا مال ڪري ڇڏيو اٿئي، آئون ڇا گهران؟ پر هڪڙو عرض ضرور ڪندس، ٻڌاء. منهنجا ڀاء رهن ٿا سون مياڻي تي، انهن تي تنهنجي حڪومت جو ٽيڪس آهي، اهو ٽيڪس معاف ٿيو وڃي. دلوراء ٿڻي چوڻ لڳو، افسوس اي مولا جو ٿورو گهريئي. اهو ٽيڪس ته معاف آهي، پر هي سون مياڻي تنهنجي جاگير آهي. ٽيڪس معاف ٿيا، جاگير پڪاري ويئي. مولي جون ڀاڄايون ڏاڍيون شرمنديون ٿيون ته اسان هن کي پنڻ لاء ڇڏيوسون. هن ته شينهن شير ماريو آهي، جنهن کي هي جاگير ملي ويئي. آخر پنهنجي مردن کي چورڻ لڳيون، تون هڪڙو ٽنگ سان ويچارو جڏڙو، ان شينهن ماريو، ان کي ئي جاگير ملي وئي. اوهين هڪڙا ڇهه ڄڻا ٻيا ڏاهيسر آهيو، وڏا پهلوان آهيو، اوهين به ته ڪو انصاف ڪريو. هو چوڻ لڳا ته شينهن مورڙي ماريو، هاڻ اسين ڪهڙو انصاف ڪريون؟ مايون چوڻ لڳيون، ڪلاچي جي ڪن ۾ جيڪو مانگر مڇ پيو سجهي، اوهين اهو ماريو ته اوهان کي سڄو سمنڊ ملي وڃي. ڇو جو هي ڪلاچي جي ڪن وارو مڇ مشهور هو. ڪئين مڇي مارڻ وارا هن کائي ڇڏيا هئا. تنهن جي ڪري هن ڪن تي ڪو ايندو ئي نه هو. اها ڳالهه زالن جي ٻڌي انهن وڃي رڇ ٺارايا. 12 مهينا رڇن کي لڳا. 12 مهيني رڇ کڻي آيا ڪلاچي ڪن تي. اچي رڇ پوکيون، رڇ ڦاسي پيا. وڏي ڀاء چيو، ادا آئون ٽٻي هڻي رڇ ڇڏائي اچان. رڇ ڇڏائڻ ويو، نه نڪتو. ٻي ٽٻي هئي، ٽي ٽٻي، حتيٰ ڪي ڇهي غرق ٿي ويا، منجهان ڪو پيدا نه ٿيو. ڪي ٿو ڪلاچي جي ڪنبي. او ڪلاچي جي ڪن ۾، جو گهڙي سو ني. خبر ڪونه ڏي ترس ڪڄاڙي رنديان. ڇهي غرق ٿي ويا رهيا ساٿي، جيڪي نوڪر هئا بوري. اهي هوڙن ۾ چڙهي آيا اچي سون مياڻي تي انهي حادثي جو اظهار ڪيون. مورڙو رهيو دلوراء جي حاضري ۾. ڇهن کي مڇ کائي ويو، رهيو ڪير پويان جو سار لهي. ويچاري سيران سندن ڀيڻ، اها هوڙي ۾ چڙهي آئي. اچي درياء جي حالت ڏسي ته رڳيون لهريون نظر آيس. سج لاهه جو وقت هو، سيران پهتي. اهي لهريون ڏسي سيران اهڙي رني جو سيران جا لڙڪ هڪڙا ڳاڙها، ٻيا ڳنڍيل هئا. معنيٰ لڙڪ پٺيان لڙڪ، ٻنهي اکين جا لڙڪ هار نظر آيو سيران کي لڙڪن جو. مولوي صاحب جي شاعري. چت ڏياري سير ۾ سيران، سڄڻ پي سج لٿي ساريا. ڏياري سير ۾ سيران، سڄڻ پي سج لٿي ساريا. اکين مان رت ڦڙا روئي، اکين مان رت، اکين مان رت ڦڙا روئي. هيئن ته هار جي هاريا نيار، سير ۾ سيرا سڄڻ تي سج لٿي زار. نيار سير ۾ سيرا سڄڻ تي سج لٿي زار. اکين مان رت ڦڙا روئي، اکين مان. هيئن ته هار جي هاريا نيار، سير ۾ سيرا سڄڻ تي سج لٿي زار. نيار سير ۾. سيرا سڄڻ تي سج لٿي زار. اکين مان رت. سيرا ڪن ڪلاچي تي اوسيڙا ڪري. ۽ چوڻ لڳي ته اڄ منهنجي گهر نه آيا، ڇو نه آيا؟ چي ٿي ڪنهن مانگر ماريا. او ڪري ارمان اوسيئڙا، ادن لايون اويرون اڄ. ڪري ارمان اوسيئڙا، ادن لايون اويرون اڄ. نه مان گهر موٽيا منهنجا، نه مان گهر، نه مان گهر موٽيا منهنجا، مگر مان گهر ڪي ماريا. نياري سير ۾ سير سڄڻ تي سج لڳي زار. او نياري سير ۾ سير سڄڻ تي سج لڳي زار. اکين مان. ڪلاچيء جي ڪن تي پيسيران سڏ ڪري. ويجها هئا ته وري آيا، منهنجا جڪس ويا پر. پسيرا سڏ ڪري جو گهاتو گهر نه آيا، گهاتو گهر نه آيا، او گهاتو ري، گهاتو گهر نه آيا. ويا ڪنهن وار. سرا پئي سڏ ڪري، پن جهليو پاتار. اڀريو چنڊ چوڏهينء جو، چمڪي ٿيو چوڌار. ٻيڙيون ٻار ٻيٽ تي، درگنديون دستار. دانهون ڪوڪون ڪوڪڙا، ڪئي هيلا 100,000. نه ڪو آدم اوڏيء ۾، نه ڪو پکين ري پچار. منڍ موٽي پوئتي، تڏي پاڙي پئي پچار. پرا پٽي پرڀات، ماڻهو موڪيو مور ڏي. ان ڪلاچي تان سيران ويچاري آئي جڏهن واپس گهر، هڪڙو خط لکي قاصد کي ڏنو ته هي وڃي مورڙي کي احوال پڄائي. ماڻهو موڪيون مور ڏي، ماڻهو موڪيون، ماڻهو موڪيون مور ڏي، خاطي لکي خط، تون پرورج پنهنجو اسان ناهي انت، لکڻ خط کپت تنهنجا مارو مڇ کڻي ويو. خط کڻي نڪتو خاطي. هڪڙي ڏينهن جو اهو حادثو هو. اها رات پئي، رات ۾ ماڻهو موڪليائون. ڪيڏي مهل خاطي پاتو. پرا ڦٽي پربات ٿي، پرا ٻڏي به، او پرا ڦٽي پربات ٿي، ويو خاطي کڻي خط. ڪاغذ پڙهي ڪارو ٿيو، روئي بيٺو رت. ائين پيو چوي ته منڍي مون محتاج جي، هئا ڀار وڏي وٿ. ڪالهه ويا ڪن ڪلاچيء تي، راول کڻي رڇ. هڻي هڻي پيو هٿ جو سون مياڻي سڃ ٿي. خط کڻي دلورا ڏانهن پيو اچي، پر اهڙا روڌن ويڌن ڪندو اچي. دلورا شيش در ٿي پڇڻ لڳو، مولا! اي خوش مزاج توکي ڇا ٿيو؟ تون ته خوش هوندو هئين، اسان کي به خوش رکندو هئين، پر اڄ تنهنجا ٻول گولي کان وڌيڪ گهاء ڪن پيا. مولا! حقيقت ڇا آهي؟ عرض ڪيم، منهنجا سائين، ڪلاچي جي ڪن وارو مانگر مڇ منهنجا ڇهه باغ کائي ويو آهي. مون کي مدد ملي آئون وير ضرور وٺندس. دلوراء چوڻ لڳو، حڪم مولا، ڇا کپئي؟ هڪڙو نقشو ڪڍين پڃري جو. ان پڃرو لوهه جو هجي، ان جي ٻاهران اهڙا ڏڦا، اهڙا ڪات هجن، اهڙا ڪلوڙا هجن، جو هو دشمن جا شيء ڏسي ٿو، هن کي چڪ هڻي ٿو. آئون هن پڃري جي اندر ويٺل هجان. منهنجي پساهه جون نليون ٻاهر هجن، جنهن مان آئون پساهه کڻان. آئون ڪيترو به پاڻي ۾ هجان، تڏهن به مون کي ڪو دخل نه رسندو. هي چڪ هڻندو، چڪ ڦاسي ويندو، آئون پنهنجو ڪم ڪري وٺندس. جيڪي ڪجهه مورلي چيو، اهو دلورا هڪدم لوهار گهرائي حڪم ڪئي ته هي اهڙو پڃرو ٺاهي ڏيو. لوهار تمام قابل شدو آ، بلڪل تيار ڪري ورتائون. هاڻ پڃرو کڻي ان جا اسباب کڻي گهوڙي ۾ چڙهي آيا آهن. سون مياڻي اتان سيران کنئي اٿن. سيران کي کڻي ڪن ڪلاچي تي پهتا. ڪن ڪلاچي تي اچڻ کان پوء مورلي ڏاڍي تڪڙ ڪئي پڃري اڇلائڻ جي لاء. سيران هڪل ڪيس، سدا ان موذي تي صبر سان تون ڪامياب ٿيندين، تڪڙ نه ڪر، اڳ ئي سڃ ڪريو بيٺو آهي. هوشيار ٿي ڪري. او سنڀالج گهيڙ تي گهاٽو، اٿئي تون ڪچ ڪلاچيء ۾. سنڀالج گهيڙ تي گهاٽو، اٿئي تون ڪچ ڪلاچيء ۾. اٿئي اسرار ان ۾، اٿئي اسرار، اٿئي اسرار ان ۾، اٿس ڳچ جيترا ياريا ديار سير ۾ سير، سڄڻ تي سج لٿي زار نيار سير ۾ سيران، سڄڻ تي سج لٿي زار. اکين مان رت ڦڙا روئي، اکين مان رت ائين ته هار جي هاريا نيار سير ۾ سيران، سڄڻ تي سج لٿي زار نيار سير ۾ سيران، سڄڻ تي سج لٿي زار اکين مان رت. الله توهار ڪري پڃري اڇلائڻ وقت عرض ڪيم. ضرور اچي ته سائين جي مدد ڪئي اٿو تي توڙ پڄائجو. دلوراء چوڻ لڳو، گهٻرائڻ جي ڪا ضرورت ناهي مولا، جيئن تنهنجي زبان چوندي تيئن ٿيندو. هي پڃرو اڇلايون ٿا الله جي آسري، انشاء الله هن موذي تي آئون ڪامياب ٿيندس. منهنجي ڪاميابي کان پوء وري آئون هن پڃري ۾ ايندس. پوء آئون هن رس کي لوڏا ڏيندس. مون کي ڇڪي ڪڍجو ٻاهر. پر هن رس ۾ تمام طاقتور شيون ٻڌجو. هڪڙا هاٿي، ٻيو مست اٺ، ڀلا گهوڙا ۽ گهوڙيون، سان پاڏا، ڇو جو هي آهي تمام زبردست، نڪرندو تڪليف سان. جيڪي ڪجهه مورڙي چيو، دلوراء بندوبست ڪري رکيو، اڇلايون پڃرو. الا او بلا ڀيڙا کڻي ڀالا ڇڏي پاتار ۾ پڃرو ڀلا ڀيڙا کڻي ڀالا ڇڏي پاتار ۾ پڃرو ڀلا ڀيڙا کڻي ڀالا ڇڏي پاتار ۾ پڃرو پڃرو ڪري ويريء مٿي وارو ڪري ويري ڪري ويريء مٿي وارو واسن جا وير جي وريا نياري سير ۾ سير سڄڻ تي سج لڳي ڏار نيار سير ۾ سيرا سڄڻ تي سج لڳي ڏار اکين مان رت ڦڙا روئي. پاتار ۾ پڃرو ويو. هن مان گهر جهول وڌي اچي چڪ ڪيس، واقعي چڪ ڦاسي ويس. هن پڃري جي دري رکيل هئي، ان دري مان اندر هن جي پيٽ ۾ ويو. وڃي هن جي ساهه جون تندون وڍيون اٿس. يقين ٿيس ته هاڻ مري ويو. هيڏي مهل واپس پڃري ۾ آيو. رس کي لوڏيو اٿس. لوڏڻ کان پوء دلوراء حڪم ڪيو ته هاڻ ڇڪي ڪڍوس ٻاهر. ڇڪي ٻاهر ڪڍيائون، ڪهڙي عمارت هو. چئي ٿو ان جي نشاني اڃا به هن ڳالهه کي 600-800 ورهيه گذري ويا آهن، پر اڃا به ان جو ڪنڊو موجود آهي، جيڪو ڏسندو اهو ضرور فرضي داد ڏيندو ته هي ڪنهن مرد جو انصاف ڪيل آهي. الا مٿو مهراڻ کي ڏئي ۾ پڇ ته آڻي ٻاهر اڇليون. مٿو مهراڻ کي ڏئي ۾ پڇ ته آڻي ٻاهر اڇليون. اڃا عبرت ڪندو ان جو، اڃا عبرت ڪندو، اڃا عبرت ڪندو ان جو، ڏسڻ سان ڏيل جي ڏاريا نياري سير ۾ سي سڄڻ پي سج لٿي سار نياري سير ۾ سيرا سڄڻ پي سج لٿي سار اکين مان رت ڦڙا روئي اکين ائين ته هار جي هاريا نياري سير ۾ سيرا سڄڻ پي سج لٿي سار نياري سير ۾ سيرا سڄڻ پي سج لٿي سار اکين مان رت ڦڙا. ڪراچي جي ڪن تي هيا جنگ جوان ڪراچي ڪراچي جي ڪن تي هيا جنگ جوان سورن پئي سر ڏنا پاڻيء ۾ پهلوان ڪلر رب ڪال جڳ ڌا ويريء واٽ ۾. وڌا ويريء واٽ ۾، ڇهي ڇوڙي، اوڀايو پٽ نه لئي رند وٺيو روئي، لکيو پيو لوڙهي جو آين ڏينهن اجل جو. جڏهن ٻاهر آيو، ان پڃري مان نڪري. هن جي پيٽ مان وڍي پنهنجا ڀاء ڪڍيا اٿس. ڪهڙي جاء تي ڪڍيا اٿس؟ انهيء جاء تي ڪپيو اٿس جتي هو رکيل هيون، ڇو ته هو لاشا کڻڻ جهڙا نه هئا. انهيء جاء تي ڪپي هن جي پيٽ مان ڪڍي اتي ئي دفن ڪيا اٿم. دلوراء پڇيس خبر؟ مولا ڏي خبر. چئي ٿو سائين انهيء سور جي آئون ڪهڙي توسان خبر سلان؟ الا! او وٺي ويليء منجهان ڪڍيا بهادر لاش ڀائرن جا وٺي ويليء منجهان ڪڍيا بهادر لاش ڀائرن جا وٺي ويليء منجهان ڪڍيا بهادر لاش ڀائرن جا ان پڇ سور جي سڌ بو نه پڇ سور نه پڇ سور جي سڌ بو سڄا سر سيج سينگاريا نهاري سير ۾ سير سڄڻ تي سج لٿي تارا نهاري سير ۾ سيرا سڄڻ تي سج لٿي تارا.